اسان وري توهان کي دليلن سان جواب ڏينداسين. ڳالهه موقف دليل جي آهي ۽ لاجڪ ۽ ريزنس تي ڳالهايو. مون ڳالهه ڪئي ته اسان جو معزز ميمبر هتي هيو. وائنڊ اپ ڪيو اسپيچ کي. آئون ڪيان پيو سائين. اسان جو معزز ميمبر هيو جنهن مٿي تي هي رکيو. اڄ آئون چوان ٿو ته مهرباني ڪري هڪڙي آپ ڪي باري آئي گي آپ جواب the دينا. آپ ڪي باري آئي گي آپ جواب the دينا ٺيڪ هي آپ بيٺ جائين جي. هڪڙي ڏينهن اهو معزز ميمبر مهرباني ڪري گيتا مٿي تي رکي ٻڌائي ته مون سنڌوء جي ڪناري تي جنم ورتو. ۽ سنڌوء مان پاڻي پيتو ۽ سنڌوء جي جل پوڄا ان جي وڏن ڪئي، ان جي وڏن ويد لکيا ان جي ڪنارن تي، هو گيتا رکي اسيمبلي ۾ چوي ته مون کي سنڌ جو ورهاڱو قبول اهي ته اسين مڃينداسين ته صاحب جي جذبات ۽ جيڪا هن جي شدت اهي اها بهتر هوندي. اهو ڪونجومل ڀيل هيو ڪلهه هتي اسان جي معزز ميمبر. جيڪو ٻڌائي ٿو ته هن جي هنن جي ٻارڙين هن جي ننڍڙي ڌيء هن جي ٻارڙين پاڻ ۾ راند پئي ڪئي عمرڪوٽ جي گلين ۾. ۽ هو هڪڙي ڏينهن اچي هن جي ڌيء ٿي هن کي چوي ته بابا مون کي ٻي ڌيء مون کي هڪڙي ڇوڪري پاڙي جي پاراتو ڏنو آهي ته تون غدار جي ڌيء آهين تنهنجو پيء جيڪو آهي اهو سنڌ ورهائڻ ٿو چاهي اچي مون ان ڏينهن طئي ڪيو ته هاڻي مون کي پنهنجو رستو الڳ ڪرڻو آهي. آئون ان ميمبر کي سلام پيش ٿو ڪريان. اسين چئون ٿا اچو، اڄ به اسين توهان کي چئون ٿا اچو، ڌرتيء جا پٽ ٿيو، سن آف سوائل ٿيو. آغا صاحب، آئون، توهان، سردار شاهه، سائين قائم علي شاهه اسين سڀ هي مهاجر ويٺا آهيون، هي سڀ ٻروچ جيڪي آهن مهاجر آهن، ڪرد ٻيا اڄ هي ڌرتي جا حلالي پٽ آهن جو هن ڌرتي کي انهن قبول ڪيو آهي، ڌرتي جا اڄ سن آف سوائل ٿيا ويٺا آهن. دين ڌرم سڀ ڌرتي ڄايا، ڌرتي آهي اتم، انسانن جي آجائيء جو آهي ڀونء ڀرم. ان ڪري اسين چئون ٿا ته اون ڪيو. آخر ۾ آئون توهان جي رڳو اجازت سان پنهنجو شعر ۽ مخاطب ٿي آئون پڙهڻ چاهيان ٿو، انهي موضوع تي آهي. رئوف صاحب الاهي شعر پڙهندو، هڪڙو مون کي به پڙهڻ جو حق آهي، آئون به شاعر آهيان. رئوف ڀائي تو ايڪسپرٽ هين شاعري ۾. سائين وو تو اب مقابلا ڪرا ڪي ديکي نه بهت بڙي بڙي شاعر هين. اسان لئه سنڌ وطن آهي، اسان کي روح تي پاتل اسان لئه ڄڻ بدن آهي. اسان لئه سنڌ وطن آهي، اسان کي روح تي پاتل اسان لئه ڄڻ بدن آهي. اها ئي آ زمين منهنجي، اهو منهنجو گگن آهي. اها ئي بهشت منهنجي آ، اهو باغ عدن آهي. اهو دل ديس منهنجو آ، بنا جنهن جي اگهاڙو مان وطني ويس منهنجو آ. چوين ٿو جسم منهنجي تان اهو تون ويس لاهيندين. چوين ٿو جسم منهنجي تان اهو تون ويس لاهيندين ڪري ليڙون لڱن جون تون بدن منهنجو ورهائيندين. ڪندين ٽڪرا محبت جا نوان نقشا بڻائيندين. اهي ناٽڪ رچائيندين لڪي جي وار ڪرڻو ٿئي. اسان کي روح پنهنجي کان اگر جي ڌار ڪرڻو ٿئي، اچي ڪو خون جو درياء اول سو پار ڪرڻو ٿئي. گنگا جمنا جي پاڻيء سان، گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪونه تو ناتو. سنڌوء جي جل تي جيئندي سنڌوء سان وير تو لاتو. سنڌو جو پيء آ منهنجو سنڌو جا ماء وانگر آ. وطن ۾ ساهه جن جو آ، وطن تن جو بدن آهي. وطن تي جن پڙهيو ڪلمون، وطن تن لئه ڪفن آهي. اسان لئه سنڌ وطن آهي. جيئي سنڌ.